نار التكبير، نار الرسالة، نار حيدري. بعد بلند پڑھو صلوات محمد وآل محمد. سب سے پہلے دعا کرتا ہوں بانی ہم دا بچھایا ہر مومن دا دار دا ٹرکی آجا حسین دی ماں اپنے دربار چ منظور اور مقبول فرماوے. اے ہو بے حیدر دا موجودہ ایک قطرہ سمندر بنویں دے بغزفر شاہ مدینے والے وڈے لجپال آمن والے دی حسیت کو نہیں دے دے بلکہ نیت کو دے دے جڑے اندر تے آئے کوئی کمبر بنے کوئی سلمان بنے کوئی بزر بنے کوئی مقداد بنے تانت میں پیادا ہے ہو بے حیدر دا موجودہ ہے قطرہ سمندر بنویں دے کے چھوڑ کے تخت شاہیاں کو سلمان تے کمبر بنویں دے آوے کھلی دے مستان تے اے کتنا بائیت محبت دا جدو سک سلویں دن حیدر دا شہباز کلندر بنویں دے ہم گھر پہ لگاتے ہیں جو عباس کا پرچم بڑی توجہ نیاز حسین ہم گھر پہ لگاتے ہیں جو عباس کا پرچم وجہ کیڑی کے شیر کی دہشت کا نظارہ ہی بڑا ہے ودے ہم مست ملنگوں کو کسی کی نہیں ضرورت عباس کے ہاتھوں کا سہارا ہی بڑا ہے ہن صلوات پڑھ محمد وآل محمد تے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جی صلوات آیا اکبر دی جاگیر دے وچ تیتھی کے سجاد ہویا آئی اٹھ دیکھ مجین دیا آئیو گینیا نوا تیڑ پالن والی ایمائے رو رو کیا دکھل تیڑی ماں ججڑی کون کھا گئی ہے تیڑ بازار دن نجس او فضا سامعین محترم خاص کر ذاکر نظام سے میری خصوصی ریکویسٹ ہے کہ پڑھنے والے بہت زیادہ ہیں کیونکہ 6 بجے اختتام ہونا ہے میں خاص کر ذاکر نظام سے گزارش کروں گا کہ حاضری دینی ہے اب آپ کے سامنے ذاکر بیت ملک نذیر لیا کر خطاب فرما رہے ہیں ان کے بعد ذاکر بیت شہد عباس ان کے بعد ذاکر بیت عمران شمسی صاحب ان کے بعد سید اون شاہ صاحب وہ خطاب فرمائیں گے ان کے بعد شہنشاہ فضیل احمد صاحب قاری القصید جناب آصف رضا حیدری وہ خطاب فرمائیں گے ان کے بعد شہنشاہ فضیل احمد صاحب سید نالین عباس بخاری وہ خطاب فرمائیں گے اس نظارے کو پکا بندوبست کرو کہ دیکھیے کھلونا ہی نہیں بس اللہ بانیاں دا سفیدہ بچھایا قبول فرماوے خوش قسمت دن جنہ محمد دی دین رومن دی جاہ بنا دیتی ہے اللہ ہے قبول کرنے 124 84 53 مختصر قافلہ لے کے مجمک ترا ایک تے باقر دے بابے دی رات ودھیے پلو بھی ہے کرن والے ابتدا ہے مجلس جی بسم اللہ کراں باقر دے بابے دی رات ودھیے تے مامل چ بہ کے پوچھے اس عابد کیوں پیا رونا ہے سیدہ دا اما کیویں نہ رواں کدے پویں دے ہو بی بی ادی بہرا دا چلم کرن ٹھڈا سا بھر کے رو رو کے مامل چا دی ہیں عابد تیری رات ود پی ہے سیدہ دا اما کیویں نہ رواں تو بہرا دا چلم کرن پویں نہیں میں او غریباں جن فاتحہ ہی کہنے دیتا اگر اما تیری اجازت ہوے بھین دی قبر تے لگا ونجا جوانو بھین دی قبر تو اٹھیا چا کرتان پہاڑی ہے زمیندار پانی لائی کھلے تروں معاملہ تے دید پئی ہے سوج دے وائن کر کے ادے اللہ کوئی غریب ہی وطن تے ولے ویندن کدائی میں سنساں بھراں موئی وطن تے ول گئی وطن دا نام آونا ہائی تساں کنا بندیاں ہے کیتی اے کئی رو پین معاملے چ تڑپ گئی علی دی دی بی بی آدھی عابد معامل روک لگا وائن زمیندار نو آکھ جیڑا بننے تے وائن کیتا ہی نا ایو وائن میرے معامل دے نیڑے کر
رات ودی ہوئی ہے سیدہ دا زمیندار میرا سلام ہوئی نہیں بولیا سیدہ دا نا جو بلیں دا کوئی اجرت منگے تا دیوان آدھے بیمار کے دے سکتا ہے سیدہ دا کچھ نہ دیوان تینو جنت لے کے دے سکتا آدھے جے جنت مالک وط داوان کار کے جنت مالک پانی منگتا مرین داری ہے سیدہ دا منت لا جڑا وائن کی بننے تکی تیو محمل دنیڑ گار آدھے تو تا دے محمل دنیڑ گار میں محمل ویکھنے ہی نہیں سیدہ دا کیوں نویکنے دا راتی سمنا بغیر سار دے کلاش اٹھ دی ہے جیڑا میرا موٹا علاقے آدھن زمیدار جیڑے ایدو ماملا میں نویکے مطا آلیت چادر سامین محترم اب آپ کے سامنے سید عامر عباس شاہ صاحب خطاب فرما رہے ہیں ان کے بعد جناب شہد عباس وہ خطاب فرمائیں گے ان کے بعد عمران شمسی صاحب وہ خطاب فرمائیں گے اور ان کے بعد سید عون شاہ صاحب اور ان کے بعد شہنشاہ فضل عمر صاحب آصف رضا حیدری ان کے بعد جناب سید نالین عباس شاہ صاحب وہ خطاب فرمائیں گے اللہ غازی نو بنایا نالے جرتاں ودھایا اللہ غازی نو بنایا نالے جرتاں ودھایا چول زہران سیتے دایا او عرشاں تو آیا اللہ غازی نو بڑھایا نالے جرچاں ودھایا اللہ غازی نو بڑھایا نالے جرچاں ودھایا پاک بر کا یادہ غازی او دنیا کھڑایا غازی بھیڑا دیا پیرا تو نائی وہ نظرہ ہٹایا اللہ غازی نو بڑھایا نالے جرچاں ودھایا نعرہ حیدری لگا کے کرساں او جنگ دا یغاز شاہ بازی اپنے دی ویکھی پروازے تیکو دشمن دا سیسن جدا اوے صفائیو لٹایا اللہ غازی نو بڑھایا نالے جرچاں ودھا سلوات بابا سے اپنا گھرے حاضری ضروری ہے میرے وطن دا شریف عزادار اج ہک جنازہ نہیں دو جنازے ہک اون دا جنازہ جڑی مہارن سکویندی رہی ہے بیا اون دا جنازہ جڑا ماں دی چادر نو رات رہنا ہے آغاز مجلس ہے حاضری ضروری آئی بھائی دا حکم آئی پیروراں سرکار وفا دیاں دو گلاں کیتیاں اتھائی ہی کوینٹ سنو چار یا پانچ سال دی عمر علماء والے دی ماں فرمایا انہوں نے گھر وینا ہے او تین چیندیاں تے تھک پوندیاں میں بس اتھائی ہی کوینٹ سنو چھوڑیں دا پیاں او تین چیندیاں تھک پوندیاں تے میرا لال گل سنو اما وہ میریاں بہنا نہیں وطن علیہ بہنا دے نام آیا ام البنین دی آنکھاں وس پئیاں روک فرمایا تین کہیں آکھے ہو تیریاں بہن ہیں تو تیریاں سہنی ہیں تو انہ دا نو کریں عباس انہ دے ویڑے نہ کیا کر پیر انہ جی تو دو گلنہ کیتی ہیں اتھاؤں ایک جملہ میں بسم اللہ کرا انہ دے گھر نہ کیا کر
قدردانو ماں منع کیتا علم والا مسجد وفا نہ گیا قدردانو چار یا پنج گھنٹے گزرے ان بہن کو پتہ لگے جڑی برداشت نہیں کر سکدی خالی جھولی والی بہن نو نال لایا سامنے آئے جیویں جیویں میرے مولا عباس دی دید پئی ہے نا سائیں تے پہلے تے ویدے کھلے ہیں جیویں جیویں میری سین نزدیک آندے گئے سر جھکدا گیا ہے سین سامنے آ کھڑی ہے بی بی آ دی عباس میں کو دسا میں تیری کیا لگدی ہاں آدھے بی بی تسا میری سین بی بی آ دی تے میں تو دیکھ میں کو دس توں میرا کیا لگدا ہے جدا کہ جو کیا لگدا ہے رو کیا دے بی بی میں تے تہاڈا نوکر جدا بار بار آکھے جو میں نوکر میری سین دی آنکھ وسیئن بھرا تو دیکھ کیا دیا پاس اگر تو میرا نوکر ہے وہ تو میری گل سن نہیں نوکر آدھے ہائے ویڑیا وچ فرمایا جائی زہرا دی بی بی آ دیے میں کو سوچ سمجھ کے ہائیو دس غازی تھوڑے ہائی نصیحت مادی بی بی آ دیے جیندا میت رات نو دفن ہویا میں دیا آؤں مادی میرے متھے کیوں آخری وین جلے عباس حسینا کہ جو میرے متھے کیوں لگدا ہے وطن والے ان سر جھکائے ہاتھ بن کے آ دے سین میں معافی منگدا اج دے بعد میں نہ سا بی بی سمجھے جو بھرا ناراض ہے بھرا دے گل چ میں پا کے رو رو کے کھڑیا دی بھینا دی گال نو چن غازی او تے نہیں محسوس کریندا آنکھے لگ کے ماواں دے ہائیو چن غازی نہیں ویڑا چھوڑ دیویندا رو رو کے آدیے ہوندیاں بھینا مسیل او مہمانا دے نہیں بھینی نال انہوں پڑھا گیا نا اگر تو آپ گھر جاتا لیو تھا سمیع محترم اب آپ کے سامنے ذاکر بیت سے آن شاہ صاحب کتاب فرما رہے ہیں ان کے بعد ذاکر بیت مار اللہ رکھا حیدری وہ کتاب فرمائیں گے ان کے بعد شہنشاہ فضیل احمد صاحب جناب آصف رضا حیدری وہ کتاب فرمائیں گے پڑھ دینا کوئی مسئلہ نہیں کوئی ایشو نہیں ٹینشن نہ کرنا بسم اللہ الرحمن الرحیم ناظر علی مظہر العجائب تجد ہو ان لکاف النوائب قل امن وغمن سین جلی ویلین ویلین ویلی اللہم اکن لولیک الحجت ابن الحسن علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساعت وفی کل ساعہ من ساعت اللیل والنہار ولین وحافظن وقائدن وناصرن ودلیلن وعینا حتا تسکنہ ورزکا طوان وتمتعہ فیہا طویلہ یا مولتی یا فاطمت الرسینی یا کاشف الکرب وجہ الحسین علیہ السلام اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام اللہ بذکر اللہ لتطمئن القلوب ربینی مغلوب فانتصر بحق سیدات النساء العالمین یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد بلندر صلوات اے تھوڑے تھوڑے تو سن اگے اگے آ جاؤ تو چلو بہتر ہی مل کے بابا سے بلند صلوات دعائے مالک کائنات مقدس عظیم مقام تو ٹورا قبول فرماوے وارث نو کنات امام دور نزدیک تو چل کے آئے قدم قدم تو تواڈے میرے صغیرہ کبیرہ گناہ معاف فرمامن وارث کائنات بانی اند خرچ اخراجات لنگر نظر نیاز اپنی بارگاہ اچ قبول فرماوے ابتدائے مجلس کافی حضرات پڑھن والے مالک انہاں دی عزتاں بخت اضافہ فرماوے سفر بے خطر فرماوے شام دے باروں 18 بیراں دی بہن رل کے مر گئی
مالك تڑی ہے قبول فرماوے اتنا ہی پڑھنا ہے آج بطول دروازے تشحاجی دو جنازے دو جنازے بطول دروازے تے مدینے میرے چوتھے امام نظار ملی ہوئی شام دے باروں موسن سادات فضا دنیا تو تلی باختلاف روایت 35-40 سال علی حسین دی قبر تے گزارے سی پنجی محرم 95 ہجری مدینے میرے چوتھے امام نظار ملی ہوئی بھائی ان دو میں آتا علی حسین دی قبر تے بطول دی کنیز رکھن تے روکیا دی علیا ہن ما تھک پئی آواز قدرت ملک الموت جا شام دے بارو بطول دی کنیز تھک پئی ادب دے نار روح لے کے آ انی اکھنے بطول ذرا دی کنیز ای ملک الموت ہے بی بی میرا سلام سر چا کیا دی میرے سلام کون ملک الموت کیویں آئے روح لمن آیا جوانوں بزرگوں روح دا نام آیا بطول دی کنیز بھائی جن ایک بری سجد اٹھے وت کھبے جٹھے اولن جے بول گیا دی تو جنگل وچ روح لمن آیا جٹھے کو جنگل وچ میرے ہتھ پیر بناون والا اج میرا سجاد ہویا اج میرا باقر ہویا جڑا نبیاں نو دھوک تو چھا تے ونن دی مہلت نہیں دیندا بطول ازرا دی کنیز نو ادے بی بی کوئی لگدا ہی تے بلا اللہ نہ کرے آخری ویلا ہوے موت ہوے بندے دے سر تے بندے اپنے رشتہ دار بلند حق بندا ہمیشہ لے پاسے منہ کر کے پتراں نو بلاویا فضا دمو مدینے والے پاس پھر گیا دوویں ہتھ ودا کیا دیا او میرا بازارا دا سنگتی سجاد آدھے آو میرا دربارا دا سنگتی سجاو دادی مرن والی جوانوں بزرگوں میرے چوتھے امام نظار ملی ہوئی تشت باکر امام دے ہتھ چ جگر سجاد ٹکڑے کبھی کبھی کے باہر پیا دین کے ملے سجے کروٹ بدل دین کے ملے کبھی کروٹ بدل دین کہیں کہیں ملے بستر بیماری ٹوٹ دین شام دمو کر کے آدن جی کر رہا میری موس سنا دادی باکر امام آدن بابا کیڑی دادی یاد آئیے رو کے آدن باکر لاول شریف شریف اندھا ادھار نہیں رکھ دے باکر لاول ساڑے پالن علی ماں دنیا دو ٹرن علی آخر ٹائم ہے باکر لاول پہلے جا زی امام آدن آل شام جا فضا نو دفنا امام آدن مت جلدی آوے میرا آخری ٹائم ہے او جمانو بزرگاں میرا چوتھا امام شام پہنچے فضا دی کیڑی حالت آئی سفید وال کھلے ہوئے علی حسین دی قبر تینج مورکی پئی ہے جی میں کاری قرآن دے مورک دے رو رو گیا دی بی بی باہر حال نہیں آیا سجاد فضا دا وین نہیں مکا جائی ماما دندہ دی میرا سلام ہوئی سر چاہ کیا دی بسم اللہ سجادیں نہیں دادی میں باقرہ آدھی آج دا سجاو تاک بندہ اکلا دے واسطے آدھا میرے کو ضرور آویا لوگاں واسطے تانا بنایا اس لوگ کے اکسین جو ساری زندگی مدینے آلیا دی نوکری کی تی ہے آخری دفعہ دفنا ون نہیں آیا امام آدھن دادی گلے نہ دے میرے پاس بابے نو زہر مل گئی ہے زہر دلا مایا تو یاد قدمہ دلا کے ادیے با کے لاول یار اجری 28 سفر تیرے لالے محمد کول زندگی منگی آئی اج دے دور دا تو محمد ہے ادیے میرا لال میری زندگی دا ایک دے ہور ودا امام دن دادی کے گرے سے ادیے با کے لاول میں مدینے ویسا او میرا لال میں سجا دسر جولی پیسا میں اکسا جا گیا او شام دکھا دن دادی ملنا یہی ہے میں اکسا جا گیا او شام دی سنگتانی دادی ملنا یہی ہے امام آدھن دادی او ویک ہو دیکھو سر سے میری دادی بطول تڑے انتظار بھی کرے دیئے دادی میرے نانے دی شام
شريعت کو دنیا تو ویندا پیا ہوئے سرانے اوندے وارث بیٹھا ہوئے اوندے کول وصیت پوچھے آدی باق لال کوئی وصیت نہیں ماما دل دادی کو نصیحت وی دسا باقر امام دا متھا چم کے آدی باق لال وصیت لنصیحت آدی باق لال ایک حسرت حسرت نام آیا امام دل دسا دادی کیڑی حسرت رندی ای بطول لکنیز درو کے آدی پنجوالال او ولایت دا جدا پیانو غصا اللہ دیوہ میں ہے نا جد جد غصا او زنجیر دے و اتے حال پانی پاوے رو رو کے پیا دیے باو کانڈ زخمی سامعین محترم اب آپ کے سامنے زینت ممبر اور شہنشاہ فضائل عمر صاحب شہنشاہ قادر صاحب جناب مار اللہ رکھا حیدری اپنے مخصوص انداز میں فضائل آل محمد اور مصحب آل محمد بیان فرمائیں گے ان کے بعد جناب آصف رضا حیدری وہ خطاب فرمائیں گے ان کے بعد جناب عمران شمسی وہ خطاب فرمائیں گے ان کے بعد جناب قمر عباس گجر وہ خطاب فرمائیں گے ان کے بعد سید نالین عباس شاہ صاحب وہ خطاب فرمائیں گے ان کی آمد پر بابا بولا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی دجمر امام ٹھیک کر جائے